ایویں ذری ہک روح کڈھ چا۔ ادریس علیہ السلام، کیونکہ اللہ دے فرشتے مقرر۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ تیرا بندہ ٻیٹھا تے میرا یار ٻیٹھا تے روح کڈھ چا تے ول پا چا۔ اللہ بھلا ایندے مرݨ the time تھی ڳئے؟ اللہ فرمایا، ہوں تیکوں آکھے مار؟ ہوں آکھے صرف ذائقہ چکھا چا۔ ہوں آکھے اللہ سئیں او جو آہدا ٻیٹھے ذائقہ چکھا چا، ول ایویں کراں چا۔ اللہ فرمایا، یاری لئی ای نبھا چا۔ ادریس علیہ السلام روح کڈھی چا تے ول پاتی۔ بس میں ونڄاں؟ آپ فرمایا، کوئی نہ، ہک ٻئی ڳالھ ہے۔ انہاں کہیا، کیا؟ آپ فرمایا، ذری دل کوں خوف ݙیواوݨ واسطے ذری جہنم دا مشاہدہ تاں کرا چا، ݙیکھاں تاں سہی اللہ دی جہنم چوکھی سخت ہے۔ اللہ ہݨ ایویں ٻیٹھا۔ اللہ فرمایا، چلو ݙکھا چا۔ یاری لئی ای نبھا چا۔ جہنم دا مشاہدہ تھی ڳیا۔ بس میں ونڄاں؟ آپ فرمایا، کوئی نہ، ہک ٻئی ڳالھ ہے۔ انہاں کہیا، ول کیا؟ آپ فرمایا، ذری دل کوں خوش کرݨ واسطے جنت۔ ہݨ جنت دے بوہے دے اتے آئے کھڑے۔ سرائیکی اچ معنی ایویں بݨدے۔ آپ فرمایا، ایویں ٻاہروں جھاتیاں مار تے ݙیکھو کھڑے۔ میکوں بوہا کھولݨ دا اختیار کائنی۔ آپ فرمایا، تیݙے نال ہی یاری ہووے تے بندہ اندروں ہی جنت نہ ݙیکھے، ول تیݙے نال یاری لاوݨ دا فائدہ؟ بوہا کھلواؤ۔ اندروں سیر کرو۔ آپ نے فرمایا، اندروں سیر کرو۔ انہاں کہیا، آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ تیرا بندہ ٻیٹھا تے جنت دے اندروں سیر کرے۔ اللہ فرمایا، یاری لئی ای نبھا۔ توجہ کرائے، توجہ، اے میرا موضوع آئی جیندی وجہ توں میں ایݙا پڑ ٻدھے، ایݙا وݙا حوالہ ݙتم تے ایݙا وݙا تہاݙا وقت گھدی کھڑاں تے ول چلو چس تاں پوری چاؤ چا۔ ول شکر کریں، إن كنتم إياه تعبدون، ول سر سجدے چ ہوسی، عبادت ہی قبول ہے، سجدہ ہی۔ سبحان اللہ۔ واہ مرشد واہ، کیا بات ہے۔ ہک مچھی دے ڈھڈ دا اندھیرا، ٻئی مچھی دے ڈھڈ دا اندھیرا۔ اے ݙوہیں مچھیاں، مچھی کوں مچھی کھا دے نا، دریا دی تہہ اچ ونڄ کے ٻہہ ڳئی۔ او اندھیرا۔ کتی اندھیرے تھی ڳئے؟ ہک مچھی دے ڈھڈ دا اندھیرا، ٻئی مچھی دے ڈھڈ دا اندھیرا، ٻئی سمندر دی تہہ دا اندھیرا، ٻیا رات۔ او اندھیرا۔ کتی اندھیرے ہن؟ ایݙے وݙے اندھیرے اچ نبی اللہ کوں سݙا آئی۔ فنادى في الظلمات أن لا إله إلا أنت۔ لفظ أنا ہووے، اساں چس والی چا گھنے۔ لفظ أنت ہووے تاں، ارے ہائے ہائے، والی اساں چس چا گھنے۔ ہݨ أنا تے أنت دی ہک چس چواواں چا، استاداں کول دعا مل پوسی، تساں میکوں ایویں چپ کر تے ٻلائے ٻیٹھے، چس چاویسی۔ اللہ دی ذات پاک فرمایا، محبوب، میں خدا دی ذات پاک دا ارادہ تھیندے، میں خدا انہاں دے اتے ظلم وساواں، میرا ارادہ تھیندے تے پتھر وساواں، میرا ارادہ تھیندے انہاں دے اتے قہر وساواں، میرا ارادہ تھیندے کہ میں رب انہاں دے اتے پہاڑ نازل چا کراں۔ پر محبوب، پتہ ہے میں رب انہاں دے اتے اپݨا عذاب کیوں نہیں آوݨ ݙیندا؟ اللہ کس واسطے نہیں آوݨ ݙیندا؟ فرمایا، وأنت فيهم، توں جو وچ۔ اے، کیا بات، کیا بات۔ أنت فيهم، واہ، واہ حضور واہ۔ أنت، أنت۔ چلو، ایکوں ٻئی طرح چس چواواں۔ آقا دی ذات پاک نے فرمایا، ابو بکر جی۔ کیا بات۔ سبحان اللہ۔ کیا؟ ابو بکر، میں بھلا کہیں نہیں، میں چس چویندا کھڑاں۔ میں کہا، جی۔ آقا دی ذات پاک نے فرمایا، أنت ابو بکر؟ جی۔ فرمایا، عینی۔ کیا کہنے؟ ہاں، پچھوں۔ أنت ابو بکر؟ جی۔ فرمایا، عینی۔ ہائے ہائے، میں ہݨ کیویں تہاکوں چس چواواں بھائی؟ پہلے میں اے عربی پڑھساں، ول چس چویساں۔ ابو بکر؟ میں کہا، جی۔ فرمایا، أنت، أنت۔ انہاں کہا، جی۔ فرمایا، ابو بکر؟ انہاں کہا، جی۔ فرمایا، عینی۔ ہݨ انہاں کوں اردو وچ معنی کرو جا۔ آقا دی ذات پاک فرمایا، توں ابو بکر میݙی اکھ ہیں۔ اچھا، اے توں والے لفظ اچ ہی نا ادبی، بے ادبی ہے تیری۔ بے ادبی ہے۔ اساں سنی ہے نا، بے ادبی ہے۔ توں۔ نہ۔ اے کہیں ویلے ٻال آہدن، ابا، توں۔ توں نہ آکھا کرو، توں عمر دے چھوٹے کوں آکھ ݙتا کرو۔ جیڑھا تیری عمر اچ وݙا ہووے، اوکوں توں نہیں آکھیندا۔ تساں۔ تساں آکھو چا۔ کیا؟ تساں آکھو۔ تساں۔ تساں دی معنی ٻیا بݨدے عربی اچ۔ آکھو چا، ایندا معنی ٻیا بݨدے۔ آکھو چا، قل۔ آکھو چا۔ آکھو چا۔ قل۔ آکھو چا۔ قل۔ تساں آکھو چا محمد۔ ہوا، او، اللہ، اللہ، احد، ہک ہے۔ تساں آکھو چا تاں۔ ہائے، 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 ہائے۔ اے تاں سارے رلے ودے رہو، ول چس تاں تہاکوں چویندے رہو۔ ول ہݨ بندہ گھنٹے اچ ول کݙے کݙے بندہ ودا رہوے۔ چلو، ول واپس آؤ۔ یاری لینی؟ انہاں آکھیا جی۔ فرمایا، چلو، ثبوت تیں ترے ݙے ݙتے۔ یاری توں لا، روہی توں کڈھ۔ یاری لڳ ڳئی۔ ادریس علیہ السلام جیلے کہیں کوں موت دا ذائقہ چکھاوݨ آوے، یار کوں مل کے ول ونڄے۔ ساݙی لالے افتخار اللہ تعالیٰ نال اڄ یاری بݨ ڳئی۔ اللہ کرے تھی پیر گھر ہوسی۔ ایݙو ولسوں ایݙا، ایݙو ہی ولسوں ایݙا۔ تے جے ہک دفعہ یاری لڳ ونڄے تاں ول بندہ۔ Welcome to Al Muazzin Online Quran Academy, the best international platform for Quran and Islamic education. کیا آپ بھی اپنے بچوں کو قرآن پاک کی تعلیم دینا چاہتے ہیں، لیکن مدرسہ یا جامعہ بھیجنا ممکن نہیں؟ اب گھر بیٹھے آسان اور مؤثر حل موجود ہے۔ We offer online one-to-one classes. مستند اور کوالیفائیڈ استاد، تجوید کے ساتھ قرآن کی تعلیم، بچوں کے لیے دوستانہ تدریسی ماحول، انگلش میں پڑھانے کی سہولت، سسٹرز کے لیے female teachers. Why choose us? اپنی سہولت کے مطابق کلاس ٹائم کا انتخاب، والدین کے لیے ماہانہ پروگریس رپورٹ اور میٹنگ، عالمی معیار کا جدید آن لائن پلیٹ فارم، دنیا بھر کے سینکڑوں والدین کا اعتماد۔ قاری ناصر نواز، 03331 292796، 0345 1292796۔ جݙے ودے رہوے۔ سبحان اللہ۔ اݙے اساں ہی لنگھدے ٹپدے ہیں۔ ادریس علیہ السلام دی یاری لڳ ڳئی ادریس نبی نال۔ اے جیرلے کہیں دی روح کڈھݨ آوے، یار دے رہے۔ ہائے، ہائے۔ ہک ݙینہوار میں گپ شپ ݙاڈھی لڳی پئی ہے۔ ادریس نبی پچھ گھدا، ادریل مریسیں کݙݨ؟ اوں آکھے وقت آیا جݙݨ۔ اوں آکھے کوئی رعایت شعایت؟ اوں آکھے رعایت شعایت کیا؟ اوں آکھے کیوں؟ اوں آکھے رعایت او نہیں ݙیندا، میں کیوں؟ جݙݨ ٹائم تھی ڳیا، فاذا جاء اجلهم لا یستأخرون ساعة ولا یستقدمون، آساں چپ کر تے روح قبض کر تے چلا ویساں۔ اوں آکھے مریسیں؟ اوں آکھے جی۔ فرمایا کݙݨ؟ اوں آکھے جیلے ٹائم تھی۔ اوں آکھے کݙاں توں کہیں کولوں ٹائم کولوں پہلے ہی ڳئیں؟ ٹائم کہیں نہیں، بڑا مصروف ہاں۔ اوں آکھے اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے کہیں نہیں ڳیا؟ اوں آکھے کہیں نہیں ڳیا۔ اوں آکھے اڄ تک؟ اوں آکھے کہیں کول کہیں نہیں ڳیا۔ اوں آکھے میݙے کول تاں اٹھے ویلے آ۔ اوں آکھے تیرے نال یاری ہے نا؟ اوں آکھے یاری ہے؟ اوں آکھے ہا۔ اوں آکھے بھلا جیندے نال یاری ہووے بندہ اوندا آکھا منیندا نہیں؟ جیندی کہیں نال یاری ہووے بندہ اوندا آکھا منیندا نہیں؟ اوں آکھے جی ہا۔ اوں آکھے تیݙی میرے نال یاری؟ اوں آکھے ہا۔ اوں آکھے میݙی تیرے نال یاری؟ اوں آکھے ہا۔ اوں آکھے ول یار یاراں دا آکھا منیندے نہیں؟ اوں آکھے ہا۔ اوں آکھے ول ہک آکھا منواواں، منیسیں؟ اوں آکھے ہکو ہی تاں میݙا توں یار ہے، تیݙا آکھا نہ منیساں تاں ٻیا کیدا منیساں؟ اوں آکھے جݙݨ دا مرݨ the time آسی، ول دا آسیں، روح کڈھ تے چلا ویسیں۔ میݙا دل آہدے ایویں ذری ہک روح کڈھ چا، ول پا چا۔ ایویں ذری ہک روح کڈھ چا۔ ادریس علیہ السلام کیونکہ اللہ دے فرشتے مقرر، آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ تیرا بندہ ٻیٹھا آہدے، میرا یار ٻیٹھا آہدے، روح کڈھ چا تے ول پا چا۔ اللہ بھلا ایندے مرݨ the time تھی ڳئے؟ اللہ فرمایا، ہوں تیکوں آکھے مار۔ ہوں آکھے صرف ذائقہ چکھا چا۔ ہݨ کہ اللہ سئیں او جو آہدے ٻیٹھے ذائقہ چا کھا چا، ول ایویں کراں چا۔ اللہ فرمایا، یاری لائی ای، نبھا چا۔ ادریس علیہ السلام روح کڈھی چا تے ول پاتی چا۔ بس میں ونڄاں؟ آپ فرمایا، کوئی نہ، ہک ٻئی ڳالھ ہے۔ انہاں کہیا، کیا؟ آپ فرمایا، ذری دل کوں خوف ݙیواوݨ واسطے ذری جہنم دا مشاہدہ تاں کرا چا، ݙیکھاں تاں سہی اللہ دی جہنم چوکھی سخت ہے۔ اللہ ہݨ ایویں ٻیٹھا۔ اللہ فرمایا، چلو ݙکھا چا۔ یاری لائی ہے، نبھا چا۔ جہنم دا مشاہدہ تھی ڳیا۔ بس میں ونڄاں؟ آپ فرمایا، کوئی نہ، ہک ٻئی ڳالھ ہے۔ انہاں کہیا، ول کیا؟ آپ فرمایا، ذری دل کوں خوش کرݨ واسطے جنت۔ ہݨ جنت دے بوہے دے اتے آئے کھڑے۔ سرائیکی اچ معنی ایویں بݨدے۔ آپ فرمایا، ایویں ٻاہروں جھاتیاں مار تے ݙیکھو کھڑے۔ میکوں بوہا کھولݨ دا اختیار کائنی۔ آپ فرمایا، تیݙے نال یاری ہووے تے بندہ اندروں ہی جنت نہ ݙیکھے، ول تیݙے نال یاری لاوݨ دا فائدہ؟ بوہا کھلواؤ۔ اندروں سیر کرو۔ آپ نے فرمایا، اندروں سیر کرو۔ انہاں کہیا، آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ تیݙا بندہ ٻیٹھا تے جنت دے اندروں سیر کرے۔ اللہ فرمایا، یاری لائی ہے، نبھا۔ توجہ کرائے، توجہ، اے میرا موضوع آئی جیندی وجہ توں میں ایݙا پڑ ٻدھے، ایݙا وݙا حوالہ ݙتم تے ایݙا وݙا تہاݙا وقت گھدی کھڑاں تے ول چلو چس تاں پوری چاؤ چا۔ آپ نے فرمایا، اللہ سئیاں ہݨ کیا کراں؟ اللہ دی ذات پاک نے فرمایا، توں ایویں کر، جنت بھیڄ۔ آپ فرمایا، اللہ سئیاں تہاݙا قانون نہیں، تہاݙا حکم نہیں، تہاݙا حکم نہیں؟ اللہ فرمایا، کیا؟ فرمایا، جیڑھا ہک دفعہ جنت ونڄے، قیامت تک او جنت چوں ٻاہر تاں کائنی آندا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، توں میکوں ایندی ضمانت ݙے چا۔ شخصی ضمانت ݙے چا، جنت بھیڄ۔ ادریس علیہ السلام فرمایا، اللہ سئیں، چلو میں ضمانت ݙینا، یاری جو لائی ٻیٹھا، یاراں دے پچھوں تے ول کرݨا پوسی۔ چلو ایکوں تاں جنت بھیڄاں۔ آپ فرمایا، سوہݨا ادریس نبی؟ انہاں کہیا، جی۔ آپ فرمایا، میں ضمانت ݙتی ٻیٹھاں، تساں جنت وچ ونڄو، جیڑھلے ٹائم پورا تھی ڳیا، میں کنڈی کھڑکیساں، ول ٻاہر آ ونڄے، میں ضمانت ݙتی ٻیٹھاں، میں ضامن ہاں۔ آپ نے فرمایا، چلو ٹھیک ہے، ایݙوں ضمانت تھی ڳئی، ایݙوں جنت وچ داخل تھی ڳئی۔ جنت وچ ڳئے، جنت دی سیر شیر کریندے ودن، ٹردے پھردے ودن، کھاندے پیندے ودن، الیندے پھریندے ودن، سیر شیر کریندے ودن۔ ایݙوں ٹائم جیڑھلے مکے، ادریس علیہ السلام کنڈی کھڑکائی۔ آپ آواز سݨی، کون؟ فرمایا، ادریس۔ فرمایا، خیر ہے؟ فرمایا، ٹائم مک ڳئے، ٻاہر آؤ۔ آپ فرمایا، کیا آکھئی؟ انہاں کہیا، جنت چوں ٻاہر آؤ۔ آپ فرمایا، کیا آکھئی؟ انہاں کہیا، جنت چوں ٻاہر آؤ۔ آپ فرمایا، جنت چوں میں ٻاہر آواں؟ انہاں کہیا، جی ہاں۔ آپ فرمایا، خیر تاں ہے، تیکوں پتہ کائنی؟ انہاں کہیا، کیا؟ آپ نے فرمایا، توں جنت چوں جو ٻاہر میکوں آکھݨا چاہنے تے کڈھݨا چاہنے، توں جنت چوں ٻاہر نکلݨ دے ثبوت چا ݙے، میں جنت اچ رہݨ دے ثبوت چا ݙے۔ آپ نے فرمایا، تہاݙے کول جنت اچ رہݨ دے ثبوت ہن؟ انہاں کہیا، جی ہاں ہن۔ آپ فرمایا، کتھے ہن؟ آپ نے فرمایا، اگر آکھیں تاں ول میں تیکوں جنت دے ثبوت ݙیواں رہݨ دے۔ انہاں کہیا، جی ہاں۔ آپ فرمایا، تیݙی نگاہ چوکھا کم کریندی ہے؟ انہاں کہیا، لوح محفوظ اتے جیڑھا کجھ لکھا کھڑے میں اکھ نال ݙیہدا ٻیٹھاں۔ آپ نے فرمایا، اتھاؤں ٻہہ تے تیکوں او ݙکھاواں؟ انہاں کہیا، جی ہاں۔ توجہ کرائے جیڑھا میں لفظ ݙتے۔ آپ فرمایا، کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ پہلے تساں مردے ہاوے، اللہ زندہ کیتا۔ ہایا، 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 ہایا۔ ثم یمیتکم، اللہ تہاکوں موت ݙتی، ثم یحییکم، اللہ زندہ کیتا، و الیہ ترجعون، اللہ اپݨے کول سݙا۔ انہاں کہیا، جی ہاں۔ آپ فرمایا، ہک قانون پورا تھی ڳئے؟ انہاں کہیا، جی ہاں۔ آپ فرمایا، او ݙوجھا حکم لکھا کھڑے۔ فرمایا، کیا؟ فرمایا، وان منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، ہر کہیں کوں جہنم دا مشاہدہ کریساں، تیں میکوں جہنم دا مشاہدہ کرایا؟ انہاں کہیا، جی ہاں۔ آپ نے فرمایا، ݙوجھا حکم وی پورا تھی ڳئے؟ انہاں کہیا، جی ہاں۔ فرمایا، تریجھا ثبوت ݙیواں؟ انہاں کہیا، جی ہاں۔ فرمایا، او لکھا کھڑے، وما ہم منھا بمخرجین، جیڑھا ہک دفعہ جنت وڑسی، قیامت تک جنت چوں ٻاہر کائنا نکلسی۔ آپ نے فرمایا، حکم پورا ہے؟ انہاں کہیا، جی ہاں۔ سنیو، تہاݙی توجہ ݙیکھݨا چاہنا تے تہاݙے عقیدے دے اتے تھوڑی جہی غور کراوݨا چاہنا۔ جیندا عقیدہ ڈانواں ڈول ہے، قرآن دی آیت پاک پڑھ تے ݙسیندا کھڑاں، اپݨے عقیدے دا قبلہ درست کر گھنائے۔ آپ نے فرمایا، حضور جی، آپ نے فرمایا، بندہ تیݙا جنت اچ رہݨ دے ثبوت ݙتی ٻیٹھے، او آہدا ٻیٹھے، وما ہم منھا بمخرجین، جیڑھا ہک دفعہ جنت اچ ویسی، قیامت تک زندہ تاں رہسی، مگر جنت اچوں ٻاہر کائنا نکلسی۔ او پتہ چل ڳیا، جیڑھا جنت اچ رہندے، مردہ نہیں رہندا، زندہ رہندے۔ سنیو، تیکوں مبارک ہووے، جتھاں ساݙے نبی ٻیٹھن، جتھاں صدیق ہن، جتھاں عمر ہن، اے زمین دا ٹکڑا ہی جنت ہے۔ جے ادریس نبی زندہ ہن، مصطفیٰ، صدیق، عمر وی زندہ ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری، شان صحابہ۔ جنت والی آخری ڳالھ تے ول لجپال سید بادشاہ۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ ایندا مطلب ہے عملہ رل ڳئے۔ واہ، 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 کیا بات۔ چلو ہݨ اڳے اڳے ٹائم میݙا پیا چلدا ہئی، ہݨ ٹائم تہاݙا پیا چلدا ہے۔ نعرۂ تکبیر۔ اے نعرہ ڈھلا ہے بھائی۔ ڳالھ اے وے ضدی، میکوں سکا سکا نہ پئے ݙکھائے۔ ہاں، میکوں تکھا تکھا ہی ݙکھائے پئے۔ اے خون میݙے جسم تے، تے ماس میݙے جسم تے تہونیاں دا تہاݙا ساڑ ہے۔ ورنہ مولوی پھپھڑے ہوئے ہوندے ہن۔ مولوی ٻال بݨیندے پئے آہدے تے ول محلے والے آہدن، "کھاسی کݙوں، کھاسی کݙوں، کھاسی کݙوں؟" ول جیلے ختم دا سامان آیا پیا تے ول کھاندے، مولوی کھاندے ہی بلا ہن۔ نہ طعنے ݙتے کرو ساکوں۔ اساں کوئی تہاݙے کول کھانے، اساں سائیں دا لنگر کھانے۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے؟ ہائے ہائے۔ والا ہے سچا۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ چلو میں ٻئی طرح کا چا، ساݙا چاچا شاکر شجاع آبادی۔ او آہدے، ونڄ شاکر توں نجف دے شاہ توں پن، ہک واری پن ول ونڈ ٻیٹھ۔ واہ، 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 کیا بات۔ ہک واری پن۔ ہک واری پن۔ کیا بات ہے۔ ڈھیر سارے مولوی آئے ودے ہن، ذری کاوڑے شاوڑے ودے ہوندن، بس جی اللہ سے مانگو۔ کیندے کولوں؟ اللہ دی قسم ہے، او آپ انہاں دے ذالیں 12000 منگدیاں ودیاں۔ نہ منگا کرو، گناہ تھی۔ نہ، اساں کوئی پینے، منگتے ہیں، بھکاری ہیں، اساں محمد دے غلام ہیں۔ ٻیاں کول نہ منگا کرو۔ ہاں، پیر نصیر الدین نصیر فرمیندن، اب تنگیِ داماں پہ نہ جا، اور بھی کچھ مانگ، ہے آج وہ مائل بادہ، اور بھی کچھ مانگ۔ جن لوگوں کو شک ہے کہ کرم ان کا ہے محدود، ان لوگوں کی باتوں پہ نہ جا۔ اچھا، اڳلا شعر تاں ݙاڈھا ہوندا ہے، آخری ڳالھ کروں چا۔ آپ فرمیندن، کم ظرف نہ بن، ہاتھ بڑھا اور بھی کچھ۔ اے ہݨ کم ظرف جیڑھا ہے، ہیندی میں تشریح کراں چا۔ چھوٹے چھوٹے ہوندے ہاسے، سارے پاسے کپاہ لڳدی ہے، کݨک تھیندی ہے۔ پھٹی، ایکوں آہدن پھٹی۔ او جیلے پھٹی دا موسم آوے ہا نا، ول اساں چھوٹے ٻال، ول ڄٹاں کول ویندے ہاسے، پیراں دے ٻال، چھوٹے چھوٹے ہوندے ہاسے، ول آہدن، "اوئے پیراں دے ٻال آئے ودن، شے جوڳی پھٹی ݙیو چا۔" ٻال جو ہاسے، ول ایویں جھولی کروں ہا، ول جھولی بھریج ونڄے ہا، ول جھولی چوں نا چا تے ایں جیب اچ پاؤں ہا، ایݙوں اے پاؤں ہا، ہݨ جیباں بھریج ونڄن، ول کروں ہا۔ آہدن، "اوئے، پیراں دے ٻال آئے کھڑن، پھٹی ݙیو چا۔" او ول ݙیوے نہ چا۔ ول اڳلی جیب ہوندی ہئی اوں ویلے۔ ول اڳلی جیب وچ پاؤں ہا۔ ول ہک شاپر چاتی ویندا تے او بھر تے درخت وچ لکا آندے ہاسے۔ ول پہنچ ونڄو۔ ارے اوئے، پیراں دے ٻال آئے کھڑن، پھٹی جوڳی، شے جوڳی پھٹی ݙیو چا۔ او ݙیندے ہن چا۔ ہݨ جیباں بھری ڳئین، شاپر وی بھری ڳئے تے جھولی وی۔ ہݨ چلاک ہاسے، جھولی پہلے ایں چا کھڑدے ہاسے، چس چوائے، جھولی اے طریقے ایں ݙکھائے، ݙوہاں ہتھاں نال۔ ہݨ اساں کہ بھئی ایں کرنے، اے ہک ہتھ نال پکڑ کھڑدے ہیں، اے ایں قابو چا کرنے، ہتھ ودھینے ہیں چا۔ توجہ کرائے۔ جھولی بھری ڳئی، جیباں بھری ڳیاں، شاپر وی، سرائیکی چ ڳٹو وی، تے جھولی وی بھری ڳئی ہے، مگر حرص دی کھوپڑی نہیں بھریجی۔ چشم حریصاں پر نہ شد۔ ہݨ جیلے ہر شے بھریج ڳئی ہے، اساں کہ بھئی ہݨ جھولی وی بھری ڳئی، جیباں وی بھری ڳیا، شاپر وی بھری ڳیا، مگر ہک ہتھ نال جھولی چا پکڑینے ہیں، ٻئے ہتھ کوں ودھینے ہیں چا۔ پیر نصیر فرمیندن، جیڑھی چادر چاتی ودا میں، او ایدا بھر گھدی ہئی۔ ہائے، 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 کہیں نہیں وے ٻیٹھے، پتہ نہیں کݙے چلے ڳئے وے۔ پیر نصیر فرمیندن، مدینے پاک چادر چاتی ودا میں، او ہی تاں بھریج ڳئی ہے۔ او جھولی اݙی ہئی، او ہی تاں بھریج ڳئی ہے۔ او ڳٹو چاتی ودا میں، او ہی تاں بھریج ڳئی۔ بیگ چا تے آویں، او ہی تاں بھریج ڳئی۔ اوئے کم ظرف نہ بݨ، اوئے ہک ہتھ نال او سامان چا پکڑ، ٻیا ہتھ خالی ہے، ہتھ ودھا۔ ہائے، ہائے، ہائے۔ کم ظرف نہ بݨ، ہاتھ بڑھا، اور بھی کجھ مانگ۔ او پیر نصیر ٻیٹھے فرمیندن، کہیں کولوں نہ منگیں، مگر ݙو دروازے ہن جتھاں پرچون نال نہ منگیں، ٹھوک نال منگیں۔ فرمایا، کیڑھے دروازے؟ فرمایا، ہک خدا دا، ٻیا مصطفیٰ دا۔ واہ واہ، سبحان اللہ۔ ہک خدا دا، ٻیا مصطفیٰ دا۔ دل ایویں چاہندے، لالا اکرام صاحب بار بار فرمائشاں کریندے ٻیٹھن، بڑے چالاک ہوندے نے بندے، ݙاڈھا ہوندے۔ اے ذری ذری ول تہاکوں ایویں اشارہ کر ٻاہندے نے، اے آہدن، چلو اتی دیر پیر کھڑا تاں راہسی۔ اصل تے میری جیڑھی مصروفیات ہے نا، میں ݙسیندا اونویں کائے نہیں۔ ہاں ویلھا، ہاں پوئیوں ویلھا، تے ام لک ویلھا ہاں، کہیں کھاتے دا ہی کائے نہیں۔ میں اگر چوک اچ کھڑاں نا، کوئی میکوں مزدوری واسطے نہیں سݙیندا۔ او آکھدے، گٹو چا سڳدے، اے تغاری چا سڳدے، اے بھلا مزدوری کر سڳدے۔ حالانکہ میں چنڳا بھلا کم کر گھناں، ڄٹ بندہ ہاں میں آپ۔ اے بابا ذری تساں سݙیندے وے چا، اے بابا ذری ایویں لنڈے منڈے دے پا دے، ذری آکڑ شاکڑ کر دے، پھوت شوت کر دے، ول ذری جھٹ آ کھڑوسے۔ چلو تہاکوں جھٹ آ تے گھنٹہ ادھا آ تے کجھ قرآن حدیث وݙے بزرگاں دی نسبت نال سݨا ݙتوسے، ورنہ ایہو کجھ آکھݨا چاہناں کہ جݙݨ توݨی زمین اتے رہوائے، آکڑ تے نہ رہوائے، محمد دے غلام بݨ تے رہوائے۔ اللہ سئیں دی ذات پاک کوں آکڑ پسند کائنی، اللہ کوں جھکݨا پسند ہے۔ مولا علی سرکار کول کہیں بندے پچھا، اچا تھیوݨا چاہنا؟ فرمایا، جھک ونڄ۔ کیا؟ جھک ونڄ۔ کہیں بندے عرض کیتا، حضور، میں اتنا بلند تھیواں، اتنا بلند تھیواں، کہیں دی بلندی نہ ہووے۔ اڳلا جملہ سݨائے۔ آپ فرمایا، او شے اپنا جیڑھی اللہ کولوں نہ ہووے۔ او شے اپنا جیڑھی اللہ کولوں نہ ہووے۔ اوں آکھیا، کیڑھی شے اللہ کول کائنی؟ آپ فرمایا، جھکݨا اللہ کولوں کائنی۔ جھک ونڄ۔ سبحان اللہ۔ کوشش کرو، نبی دے غلام بݨو، آقا دے تابعدار بݨو، سئیں دے حبدار بݨو۔ اللہ کریم دی ذات پاک اساں سب دی حاضری قبول فرماوے۔ صاحبزادہ والا شان، قبلہ پیر صاحب، ذی قدر علماء اپݨی تمام تر مصروفیات کوں چھوڑ تے اتنا وقت ساکوں عنایت کیتے نے۔ اے صرف قبلہ اسدی صاحب ہوراں دی کمال محبت ہے کہ انہاں دی محبت ہوݨی انہاں کوں مقناطیس طرح ایویں چھکی ٻیٹھی۔ میگنیٹ تاں میگنیٹ ہی ہوندے، مقناطیس تاں مقناطیس ہی ہوندے۔ اے روحانی توجہ دا کمال ہے کہ تساں اتنا تندوہی نال اور قلبی توجہ نال تساں میری للو پتھو سماعت کیتی۔ اللہ کریم دی ذات پاک اساں ساریاں دی حاضری کوں قبول فرماوے۔ وآخر۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہی سلام۔ جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز سا۔